እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ እዩ። እዚ ሰላምታና ተቐበሉ። ዝኸበርኩም ተዓዘብትና ከመይ ተምስኡ ንሎሚ ዓርቢ 4 ለካቲት 2022 ሰዓት 9:00 ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንፍልም ኣለና። ኤፍረም ግዴ ሰናይ ምክትታል እናተመነኩ ከዓ ብቐንዲ ነጥብታት ፍልም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ መበል 35 ኣኼባ ሕብረት ኣፍሪቃ ይሳተፍ ኣሎ። ርሻታት ተምሪ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ዘተባብዑ ውፅኢት ይርከብ ኣሎ። ሎሚ ብዝተገብረ ምርምራታት 18 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 28 ድማ ጥፋን እዮም። መራሕቲ ቻይናን ሩስያን ድሕሪ ክስተት ኮሮና ናይ ፈለማ ምዃኑ ዝተገልጸ ቀጥታዊ ርክብ ኣካይዶም። ኣብ ኣውሮጳ ሕብረትን ብሪጣንያን መጠን ዝቕባበ ኣብ 4/4 ናይ 2021 ኣዝዩ ከም ዝወሰኸ ተገሊጹ። ኣብ ኣሜሪካ መጠን መልከፍትን ሞትን ኮቪድ-19 መሊሱ ከም ዝነሃረ ተሓቢሩ። ብሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣመኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ዝቖመ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ካብ 2-6 ለካቲት ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ኣብ እተእንግዶ ዘላ መበል 35 ኣኼባ ሕብረት ኣፍሪቃ ይሳተፍ ኣሎም። ተኣኼባ ምሕያል ተፀዋርነት ኣብ መጋግባን ውሕስነት መግብን ኣብ ኣፍሪቃ ምሕያል ስርዓተ ሕርሻዊ መግብታት ጥዕናን ስርዓተ ማሕበራዊ ውሕስነትን ምቅልጣፍ ሰብኣዊ ማሕበራውን ቁጠባውን ምዕባለ ኣብ ትሕቲ ዝብል ቴማ እዩ ዝቃናዕ ዘሎም። ጎኒ ጎኒ ዝኣኼባ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ምስ ወከልቲ ኣባል ሃገራትን ውድባትን ሕብረት ኣፍሪቃ ርክባት ኣካይዶም። ልኡኽ ኤርትራ ብ3 ለካቲት ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሪፓብሊክ ኬንያ ኣምባሳደር ራይሸል ኦማሞ ኣብ ዝገበሮ ርክብ ብዛዕባ ምድንፋዕ ክልታዊ ዝምድና ኤርትራን ኬንያን ከምኡ ኣገዳስነት ውህድ ፃዕርን ምስፋን ሰላም ርጋትን ምዕባለን ኣብ ዞባ ቀርና ኣፍሪቃ ተዘራሪቦም። ልኡኽ ኤርትራ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣልጀርያ ሚስተር ራምታነ ላማምራ ኣብ ዘካየዶ ርክብ ከዓ ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድናን ሓበራዊ ኣገዳስነት ዘለዎም ዞባውን ክፍለ ዓለማውን ጉዳያት ዘትዮም። ብዕቱብ ካብ ዝተሓዝ 6 ዓመቱ ቁፂሩ ዘሎ ሕርሻታት ተምሪ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ዘተባብዐ ውፅኢት ይርከብ ኣሎ። ካብ ህዝባዊ ርክባት ሚኒስትር ሕርሻ ንዝበፅሐና ፀብጻብ ሻም ተወልደ ከቕርቦ እዩ። ሕርሻታት ተምሪ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ፅቡቕ ገስጋስ የርኢ ከም ዘሎ ሚኒስትር ሕርሻ ገሊጹ። ካብ 2016 ዓመተ ምህረት ዝነበረ ሃጓፋት ብምትዕርራይን ብመገዲ ቲሹ ካልቸር ፈልስታት ብምዕዳልን ክሰላሰል ብፅንሐ ዕማም ኣብዚ እዋን እዚ ኣብ ክልቲኡ ዞባታት ዝተተኽለ ኣግራብ ልዕሊ 20,000 በፂሑ ከም ዘሎን ኣብ ፅቡቕ ኩነታት ከም ዝርከብን እቲ ሚኒስትሪ ሓቢሩ። ኣብ ሃገራዊ ኢንስቲትዩት ሕርሻዊ ምርምር ሓልሓለ ሓላፊ ኣሃዱ ባዮቴክኖሎጂን ኣካየዲ ፕሮጀክት ምፍራይ ተኽሊ ተምርን ኣቶ ሙሴ ፍቓዱ ኣብ ዝሃቦ ሓበሬታ በቲ ዘሎ ጽቡቕ ገስጋስ ኣብ ዝመጽእ 6-7 ዓመታት ኤርትራ ኪኖ ውሽጣዊ ዕዳጋታት ዝኸውን ምህርቲ ክትሓፍስ ከም እትኽእል ብምጥቃስ ኣፍልጦ ሓረስቶት ንምዕባይ ስልጠናታት ከም ዝውሃብ ኣብሪሁም። ጽቡቕ ገስጋስ ጽቡቕ ውፅኢት ኢና ርኢና ኣሎ ማለት እዩ። በዚ ውፅኢት እዚ ድማ ተደሪኽና ድማ ሚኒስትሪ ሕርሻ ሓደ ውጥን ንክገብር ድማ ሓደ ኣንፈት ሂብዎኣሎ ማለት እዩ። እዚ ውጥን እዚ ክሳብ ካብ 5 ዓመት ክሳብ 7 ዓመት ዝኸይድ ውጥን እዩ። ክሳብ 200,000 ገረብ ተምሪ ንክንበፅሕ ውጥን ሒዝና ኣለና። ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ኣሃዱ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣቶ ዳንኤል እተኸስተ ብወገኑ ኣብ 1996 ብ2 ሓረስቶት ዝጀመረ ምፍራይ ተምሪ ካብ 2016 ብዝተወደበን ዝተዋሃሃደን ኣገባብ ክድፋኣሉን ክስርሓሉን ብምጅማር ኣብ ንኡስ ዞባታት ጊንዳዕ፣ ሽዕብ፣ ኣፍዓበት፣ ፎሮን ባፅዕን ብምስፋሕ ብመገዲ ንግዳውያን ሓረስቶት መንግስታውያን ትካላትን ውልቀ ሰባትን ኣስታት 12,000 ኣግራብ ተምሪ ለሚዑ ምህላውን ዝያዳ ንምስፍሑ ይስራሕ ከም ዘሎን ገሊጹ። እዚ ኣብ ሕርሻ ጥራይ ግዜ ተወሲኑ ዝነበረ ከዓኒ ኣብ ትካላት መንግስቲ ከም ዝተኣታተወ ተገይሩ ሕጂ ከዓኒ ዝቀረባ እዋናት ከዓኒ ኣብ ውልቀ ሰባት ኣብ መንበር ኣበይቲ ከይተረፈ ከዓኒ ተምሪ ንዝርጋሕ ኣለና ማለት እዩ። መብዛሕትኡ ልዕሊ 9,000 ምሩፃት ዓሌታት ኮይኖም እቲ ዝካልእ ዝተረፈ ከዓኒ ብዘርኢ ዝበቕሉ ዓይነት ተምርታት ኣለዉና ማለት እዩ። ኣብቲ ብዙሕ ተጠቅምቲ ንድሕር ዳ ኮይኑ ከዓኒ ኣብዚ ሕጂ ቅድሚ ሕጂ ኣብ 2-3 ስራ ጥራይ ተዘሪቱ ዝነበረ ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 210 ዝኾኑ
تتكمتي ناي تمري حرسة تعلونا مالدي عبزوا سمينا وقيح بحري تتكمتي ناي زمدب كابزخون حرستوت آتو عبدالله سويلحن آتو عبدو حامد قبرن منيستر حرشا نزقبر اللهم زلهم تبعن دقفن بموقواس أمس أي بزل على كدفة اللو تلابيوم منيستر حرشا زر الرخبو مخري يخون تقدسهم كمي اللهم انتال لهم يزولو سلام منيستر حرشا يزولو حسابات يخون زح تمرتستم رهيبو منعي والله لو تبزح متين ده كم جيت رجع الله خا سلتي مخريت سلتي تمرت سلتي توهمنا إن خمسة مش بس هذا الله أبزوا دوبا إح بحري دما أب كل تشحن شدش تنز جمرة لمع التمرين أب كل تشحن عصر تربعة تنز بق معبالة كريك كمز جمرة زي حبره حالا في كفلي لمع تبغلي عتو محمد عبد الرحمن زاجيت أب نزواتات عصب دوب دنكاليا ما أكل دنكاليان أرعتان لعلي شمون تشحن شمون تميتن أقرب كم التزرقحن أستاد كل التميتي حارستوت أب حرشة تمرين أطفو خمز اللون أفليتم قل محجي قلي قلي كبابتات النيرو بحجي انترينا قين زبزحي أبتين وصاندوبتات كل اللو أربعتين وصاندوبتات كل تدرقحي دلو مالتو في اللي أبتي كل تشحن عصر تربعتين دحريت أب كلهم حارستوتين دا نسان دا تعدلت كبابي شمون تشح زخون تمري اللو مالت المعتي بوغنم حرشة تمري أزيو تسفاسل زرلوو حارستوت ببزعي كسعبوو بملباو منيستر حرشة أبسلتناتات كدف أزخخيرم ناب علتاو سبساب ملكفتي كورونا فيروس كنسجر حبرتا كاب منيستر تعنا لومي أب ممرمري ماكل أزوباتات ماكل عنسبان غاشباركان بستقبري ناي لوراتوري مرمراتات عصر شو منتزيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقي زلوم نساتم دوما شوم منته كاب ممرمري ماكلا زبا ماكل كوينو مادراشوم ماكل كتما سنبل أربعة سمرا حز حز اداقا حموس عدن فاسن سعدا خرسيان شوعات كاب ممرمري ماكلا زبا عن سبا مالس سلسته كاب هابروخ للتغاب إلاب رعيد كلتا دوما كاب حمل مالغم اون سلسته كاب ممرمري بارنتو زبا كاشبار كام إذا خمزي لنكون لو كورونا فيروس ترقيبوم أو هوسبيتال التعقيبوم كنكن كقبر اللهم تصنح عصر تربعة قبضوا ماكل عصر سلسطة قبضوا عن سوا حد دما قبضوا باقاشبار كاب تغلال عصران شمون تنزيقات هتحويم كفانهم كلو ودي سبعان شمون تنعمتها بودما قبضوا ماكل بموت تفليهم بزي مصر رتزي تغلال قطري بكورونا فيروس زي تلفو زيقات هت كساب لهم 99 عصر جاعتن بس حلهم 99351 حدن كابزياتهم حوي مستفانو ميتي بمستفاليو ميتن سانشو منتن دماغنا أب هوسبيتالات تعقي ومدركو بيوم منيستر تعنا أربعة لكاتيت كلتشن عسران كلتن من محدار نوزو بهاي كوتا برستا قراب نمكتا عطوب سقومتي كمزوست بإسران شدشتن تريب زكادو قمقامو آخي باقليسو أكاد سرحت نوزو باعتو أرقاي مبرحتو بزقربو صبصب مكل خلف جرمريت مفواس مايكوعتات مسجاني حمد صرقاتات مع بايت الساتاف نتمهارو أمدب عريوت محقات سقومات صدرا سوات كمون مأكاب قبر حرشا مريت انتريتن قل خابتهم أبكل التشن عسران حدن زي تتقبرو مربات منبارم بمتكاس عدتات نستواد دلن بروجيكتات سوري ماي بوح لله قباب كتك كمالو التحساسي بوم نخونتات كراماتن نتفتات حرشان بزمل كدما أبزحان لفعامت بسنك وحدن زي معورين زناب وتوت حرشات وحت منبارو بمحبار أبزعمة زي أتوتن أتوتاونتن مخعبات زي حقوز ميلاتات بملآت نمتقبار كمون برسو تاقراب بحفشا ناي عرقب كوباي دم بفلاي نمكتا كدام نتوهيب وخصر حلو مخوانو أنا تسيروم أما حدارين وزوبا هايكوتا أتو شك الدين صالح بوغنو أبزحالف عامات نزنبرو بلتشاتات ممعقاب كوماوي تصادفو أمدبات لمعات بحفشا أب حرشاو نتفت هدما بفلاي نمعباي ترام محدر تقبابن أنبابر تعدن كحيل الزهاقيروم تساتفت بزهابوريتو أقول قلوت إلترستي حوسقتما هايكوتا قلحتاخ قبرلو كابن نابن هايكوتا بسرع زملالسا أوتوبسات حارات كمدبا كمون وقت محرس بمنقست زمدبا تراكترات باقاز مسالم قدي كفتر تلابيوم أنفر حق سرعات زوا معكل تكالات كابزي حقاون نطفتات كمون تعناونا كبابعون صعبين زلو تكبرات كحيبا بعتو بيسرح كم زلو قليسو وكل إيرينا يوناتان يعبيو بملكع تسابصاب نزدال وتحستو ياسين صالح كغربويم موسيقى
زت حسن قدلت زت أنحن أنت كلات كمت أنك أتان جنزباو مقطعات كسب جزياو معشك زت تقال السجومتي وسر كم ذل قلتهم حلفت جنفر كولونيل تصفى ميكيل تصفى تين إرينا أبزها وحبرتها أب كل تشحن أسران حدن زت خير مقطصر أب تكبر من رحتات كوفير أسرت وتشعت حقاونت أداقاتات بقعات الميزان مباني لكن سازي بول مشت آمستن زي حقاونت أو سرحات زي تغالى لمنبارو كاليتم زي حقاو سرح قبال كله نابنت غراجات غراج دوي بالاستبه لخلو غزع عسو كله بحق سرحات تعشقو بمحذار تعشقو كله كسر حسن حن لو زحت زي يوم نتي تخطاتينا رخيبنا نابحق نغربهم نغصعو منا ممستي نسوم زقبروات حساتات حق استأساسر عينت مغزعات غان غصع عبيت مكاين اللوه نعيش مكاين اللوه قالوت هون هاي تربت انجات تربت حاتين هون اللوه زي حقاويان يعني. بني حد وقول باب سب اللي تشنسا جزا اقفي حم نصلح له ابقلنا بنت كم عينس قاب عسر سلسيت كالات اب حد جزا بني حد اللي تشنسا خسر يصلحو نب حق غريبنا فبيت سكون توصل لهم مني نادلاي سكون توي نادلاي مغزعتو نبزق من الكتبوتا سيدنا دغز عن عمون له التليتشنسا بسم حدي التتكالجن عسر سلسة سبتنيا ولهم يوم تربت عنجات تربت حاتين قلدات تسرحيهم كم زعينتون يقاطمي سلازي هزبنا أنا زخم زي أقول متأتيو ككاتاتو لو يزقبا أبزي كأبزي حق قويان سبات كيت كخر مسرح قاب تم حق قويان كيت كام مسرح كمان تمرات سلازخون زي هزب خدف قالو بتحدق كلا خلولو لو بتخلنا وجن كاني تحبرك خلاله بزي مسرات أب عينتات مقبل مستن بستخير مقطصر نايتة تكامنت جزي أمز حلفة هالخ تخشيت أسترخبا كل التميتن أسران أربعة تكالات بتغلالا أربعة تميتن أسر توكل تنشحنا فاك قطع كلوا أب جزء حريدن كشيت أسترخبا حموشة تكالات مشيت أسقا أستاد حمسان كل تنشحنا فامستاتن ننناي كل تأوار إقران كم التبين لن أفلتم قال لي مزيز تأساسرون تعنو زي حلوة ناي سقا محردون يقاتمي أبتي ناي حقاوي محرد سقا خيرو ما بكن نستايد قبرو كابز تحابي خاز قبر ناي محرد سقا وني يقاتمي خمزي أمدا أمسلو حموش تتخسي سوم زغروبه ككل تور حتى عشاقو نيرو مزي يوم مستنا محرد سقا تكال نايتي محدار زوا ما أكل ترادادينا كل التوحي ناي محرد فقد كيو هابو قدا قبر لهم ما أتاق على النزي يوم كاني حمسان كل تنشيح تغسي يوم مالتي بنزبه كل رقلو أبرز تم عشاق. بزي كذي قد أتات مكل خال لبدا كورونا فيروس بمتحس ورايزك فحسب عن حدن سدرابيتات أبوان ليتي دحرت توسنا ساعات كشيت أسترخبا سلستي ميتن سبعا كلتن تكالاتن كنك أساس أسترخبا حادة شحن ميتن سمانان تشعات المكاينن بدمر لألي سلستي مليون نغفا كم التغطع كونا لين تسفا ميكيال حبيروم إذن زي حقاويان أنك أساسي سمكاين وننت مكاين ناب حق نابانا يغربوا ما بمجد نايم دغصعو بمجد ترافيك هيكون نزيم كاب حق وقت أي صراحة خد سلزلهم مزنا كوفيد عشر شعات الساعة عشر سلزغنة كاب سمرة نخرن كاب سمرة ني قطرة زخرو بزحتهم ولا ندوب بون هجزيهم بمجدنا وين بحر ترخيبهم ناب حق غربيهم بون دوكن تايم زم قداي نايم مكاين كلن حتى نايم مكينا زمت خصي ناب بوليس ترافيك المرة بوليس ترافيك نايزن مكاين زيادن نايكد محجزنا بالريكورد الريوم صيب صابو ما تأساسيرو ناب حق سرعاتن يسدو مغنياتو دقما خو نخل كالا إسال سايرا بعي قزي لما دنجا خو نخل مزة تأساسير كاو انت مغزعاتك هو السخص لزخل مجمرتا ناب بوليس ترافيك نايتن مكاين مننت كتساري ناب نخيد ساتهم كأساريهم ناب حق سرعاتن يسدو بو ما سرن ما تمغزعاتي كايد مالتي مزنا كوفيد تأساسر بيتمس أسالي كابوتن وطاي آباي تسرحو ميتن حمسان شوعتن سبات نفت وكفهم كاب حموش ديك ساب أسرا شحنافا بدمر لألي شديشي ميت شحنافا كغطعو كلو كاب أوم ناي ميتن سالسان شديشن سبات اتسرحو وخنز فرسة حقز تحسا شو مونت ميتن أسران عربية فرس دمما أستاد ميتن تس عنكلتن شحنافا كم اتغطع آبريهم نبار حوي بزمل كدما كولونيال تسفا ميكال سلاسان سلستن كبيدن فوكيس مبار حوي كم اتخستن اب نبرت لألا حاد مليون نافا كسارا خمز وردن بمحبار حبرة سب اب ألتاو من نوابرو مس حوي اب ستاساسر نتفت لو قلت انكا كقبر مخيروم
كبراتن كبرانن تخطاتلتنا السعبة حقراو زيناتاتيو مكتتالكم كتكتلو رقمنا بخبري نعدمكم President China Xi Jinping and President Russia Vladimir Putin and Lomar Batilakatit, Abekatama Beijing, the Herostat Corona Naifalama Mohanestagel Serkwa Kaidom. Abzagabor Wahabarawi Gazette of Maglesi, Nishirkunatan met Havarin Kilitatan Hagrazer Lom de Gepimglas, Kutzel come to Samamun, Abahalots at Taugudat come to Radadun, Habirom. President Ping and President Putin and Zekaza America. Miss Britannian, Australian, Miss Rita Tuzella Habarawitz at Tau Shirkna Zova Indo Pacific, Avlela Hagratum Zfotros Kiftatat Bumutkas, Tecomum Gelitsom. Clitiatum Ratibutosa, America, Abzova Europa, Asian Pacifican, Tukutolozella, Alutawitz, Luatat Betade, Nizol Quinata, Tasas Bahublus Golotsuo, Miss Fahkidan Semin Atlantic Neto de Mabatale, Atrirom, Tauimum. China, Russian, Sutum Tabail Zigle, Diplomacy Outs at Tom, what Tadron Zimdina. أما عبيلن كم زلواز حبرو سبسابات أبا هقرام مدرخاتي الدقاق فاهمون أنصار أمريكان مش شارختان حبراوي مرقص بمحز تقومن يسمع خنزلوا يردوم أب أوروبا حبرت مت أنزق بابيه بربعي عمت ناي كلتشن عسران حدن بالعول نهري بموصاح كبر وصلنا بزحز الدرجة خمز عرقة بسنك زغا بلعل علتو من نوابرو زيقاتات أبال هقرات كبيت تسعون خمز فترة تقليسوم دخونه گن به مسرتتی حدیث زوست استاتیکاو کتاب اوست صبات کتاب تحبرت هم جمرتان از عمت زی صبح گسگس کم زمزمگبن نتی خونتات به قوت از لو تصفح خم زلنگ فل تقایل لام بزیز تباب عما کلای بانک اروپا خب تقمتن ولت کجبر حسیب زن بر موساقن کل فینانس اولو تاتن تحیب لام با انصار نیز گن تابز حلف سالس عمت از زل علامت انزق بابه اجات اموزل بریتانیا بسن كون الصعبة نهري واقعتها لغتن من رقا متن ولد كبنا يمبال سقمتي وسيد اللام بزي كازي من قسط بريطانيا نتبلع النهر وستيخوز الله واقع ساعتنا من قصار سقمتي وسيد اللام بسن كلا بدا كوفيد عصر كعتز فطرو تساطن كالا أهقراو كستاتاتن كتبا أمريكان هاقرات أوروبان أزيوخم تهاسي كقلس سانيحيوم أب حبرات من قسطات أمريكا بكوفيد عصر كعتنا يستلغفو تغلى اللغزري نبلع السبع عشر دشتن مليون كب كم زبلت سبات عنا تهاجر بسلسلة لكاتيت مال التمال فليت أم بزي كازب تهاجر إلا تاو بجمجام لعلي خلت تشحن سلسلة مئتين موتي مزجب كم زلو زي تقصوتهم سبات تغلال لغطر زموتو ناب تشعة تميت شح كم تجمع جمع جليس أم درجة علم بلا بملكفتن موتن كوفيد عصر شعاتي أب كدماي درجات سريعة أب تركب أمريكا كاب تغلال لابز حزبا أتوم حد حمسيت بيت فيروس كم تلوغ فيو زقلت زلوم كورح دار كل التشن عسران حد الندحر أبتهجر لعلميت شحسبات بيتو فيروس تلخيفهم كم زموتون يحبرن هوسبيتالات بصنع بزحمهم سبات أعلى غلقن مهلان زي تغسط سبسبات نمكتو تريرن زي توهدن سقمتي مزي وسد متن ملكفت الموتن بلع النهري كوصخ كم زخل يتنقو اللو أب وصنع سندوب وو نيجيريا بعدنا ندادي أبتنتف مركب زقات أمن زاقيت تنكو زيتنا تصرن حدقان نتوغن بارعن كبيد بكلاميا وأكالات كيس عبتساقيو خمزلو تحبيروم تا مركب علتاوي لعلي خلط اسران كلت تنشيح زيت تصاري ندادي خم تعدن زحبرو سبسبات أوشتا ناي لعلي كلت مليون برميل مخزن بوتا خمزلو ايردوم زاقيت أب لعل سبن واتن بزعباز وردقود أزتوها بحبريتا كوانت زيلبو أهدو تات مدفع تحاول مكتتال دوبات بحر نيجيريا بتنا تقول نستلع على بارع نمو قطصار تصعرية كايدو خمزلو معكنا زينا أكاليهن أبي وصنا سن هاقرات معراب أفريكا بحافشة أم نيجيريا دما بفلاي تماسا سال حرقاتات كخصة تزي نايفة لما قمزي كونا سبسابات يحبروم بمسرة توم سبساباتا بمفارق ورح تري كلتشن عصر تغلطن أمريكا وتكال عدنا ندادي تشيفرون أبزنا تفول خبابي أم مفارق ورح حدار كلتشن عصران دما هولانداوي تكال عدنا ندادي شل أبزن تفلو ماكل زقات محرقاتات نتقن بارعن سواوي كساراتات كمزة صعبن زاقيت كنتسه كمزي كالنيو زقلات كبراتن كبرانن زينا ومسنادو انان مززامار استزينا خدق مالكمي لعلواي لوخ ايرترام مبل ثالثان حموشتن آخي بحبرة أفريكا يساتفالوم رشات التمرية بزبطة سمينون دبوانك إحباري زد تبابعو تسيتي ركبو اللوم
لومیب است قبل مرمرات عصر شومن تزیگاتات بکورنا ویروس ملکافم کرگاگسند کل اسران شومن تندم اتفانیم. مرات چینا روسیان در خستت کورنا نای فلما مخان استقلت کت تاورک با کایدام. اب اروپا حبرت بریتانیان متن زغبه ابرا با عیربعین ایکل تشن اسران حدن از زیخون زو صفت گلیزم. با امریکا متن ملکفت الموتون کووید 19 ملیسو کمز نهاره تعبیرون بارکس کبراتن کبرانن ساعت زیست دالو زینات تزازی مولو مسترفو مربطنان حد گوکن بوگن بروخلیتی